کیچیکلیگیمین، اوشاقلیغیمین، گنجلیگیمین، باکیره دویغولاریمین، تمیز حیسلریمین، علوی فیکیرلریمین، حساسلیغیمین، کؤبودلوغومون، دجللیگیمین ایلکی، ازلی، بئشیگی، قوینوندا گزدیگیم داغلار، دره‌لر، جیغیرلار، ایزلر، هر قاریش. باخ، بورادا نه گؤرورسن، هامیسی منیمدیر. من اورادایام. هارا باخسانیز، اورادا زلیمخان گؤره بیلرسینیز. بورا 100 یاشیندا بیر قوجا گلسه، گؤز ایشیغا گلر، دیز قوت تاپار. باخار گؤزللرین شوخ یئریشینه، هر بولاق باشیندا بیر جنت تاپار. باخماز، باهارینا، قیشینا باخماز. ساچلار قار اولسا دا باشینا باخماز. طبیعت اینسانین یاشینا باخماز، کؤنول 90-یندا محبت تاپار. شئهله دوداقلانسین گوللرین جامی، یاشا اوره‌یینجه آرزونو، کامی، بئله بیر اویلاقدا گزن آدامی نه درد اوسته‌له‌یر، نه حسرت تاپار. قایتارما اوستونده دیللنه‌یدی ساز، قاییدا بیله‌یدیم قوینونا هر یاز. بورادا عاشیق اولسا شیرین بیر آواز، بورادا شاعیر اولسا شعریت تاپار. خوشدور بو یئرلرده دومان دا، سیس ده، میلین نه چکیرسه داغلاردان ایسته، هر چای کناریندا، هر بولاق اوسته عؤمور بیر ابدی طراوت تاپار. زلیمخان، یاشاما تورپاقدان آیری. کؤزون نه عؤمور وار اوجاقدان آیری. سؤزون بو آراندان، یایلاقدان آیری نه دیلده سسلنر، نه شهرت تاپار.